مڑاداریں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں۔ تو اے سیگمنٹ ءَ ما گپ ءُ تران کنیں گوادر ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ بوتگیں طوفان ءِ نقصانات، ماہیگیر، دکاندار، تاجر برادری یا لس مہلوک ءَ چہ وڑیں نقصان بوتن، چونکہ آہانی حوالہ وش نیوز ءَ بازیں رپورٹ شنگ کتگ ءُ شما دیستگاں۔ بلے اے وھد ءَ صورتحال ہمیش انت کہ گوادر شہر ءَ ہر جاگہ کہ استیں آپ اوشتاتہ، تو چرشی سبب ءَ سنٹی مزنیں کساسے ءَ شنگ ایں ءُ بازیں نادراہی آئی توکا ملیریا یا ڈینگی ہوار دگہ وبائی مرض کہ استاں آ شنگ بوان ءَ ءُ بازیں دمگاں ما گندیں کہ مہلوک ہمے لوٹ کنگا ایں کہ اودا میونسپل کمیٹی ءُ محکمہ صحت گوادر کہ استیں اسپرے بکن ءُ شہر ءَ چرے وبائی امراض کہ استاں آہاں شنگ بوگ ءَ بداری۔ ءُ دومی نیمگا گوادر ءِ بازیں دمگ کہ استاں یا کالونی یا اودا میتگ، تو اودا آپ ءِ بحران ہم ودی بوتا، تو اودا آپ ءِ شدید بحران ءِ سبب ءَ مہلوک ءَ ہچ وڑیں پرسان ءِ حال نہ انت۔ تو دومی نیمگا ما گندگا ایں کہ سیوریج لائن ءِ یا نکاسی آپ ءِ جوڑ کنگ ءِ نام ءَ گوادر شہر ءِ بازیں جاگہاں دگ کہ استیں آ پروشگ بوتگاں، بلے آہانی نوکاری ءُ زوت مرمت ءِ حوالہ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگا نہ انت۔ تو اے استیں ہور ءُ ہاراں ما گندیں کہ مزنیں پیمانہ ءَ عام مہلوک ءَ ہوار اودے ماہیگیر یا اودے بیپاری مردم نقصان داتگاں۔ تو گوادر ءِ مشہوریں بیپاری بنجل ملا فاضل چوک کہ استیں، اودے دکانانی تہا آپ پترتا، اودے دکاندار کہ استاں، آ وتی کاروبار انگتا بندات کت نہ کتا۔ ءُ سرکار ءِ نیمگا ما گندیں کہ گوادر آفت زدہ قرار دیگ بوتا، بلے سرکاری ٹیم یا کمکی ٹیم اودا سر نہ بوتگاں۔ محکمہ صحت ہچ چشیں کارکردگی پیش دارگا نہ کہ چرشی ءَ چہ مہلوک چرے نادراہیاں رکت کت بکن۔ ءُ دومی نیمگا چیزے ادارہ کہ استاں، غیر سرکاری یا ما گل کہ استاں، انت کہ بلوچ یکجہتی کمیٹی ہواریں یا دگہ گلاں آ کار کنگاں، مہلوک ءَ وردنی چیز پجارینگاں، ورگی آپ ءِ بندوبست کنگاں، بلے سرکار کہ استیں اودا انگتا گندگ بوگا نہ انت۔ تو ہمے حوالہ ما گپ ءُ تران کنیں، مئے گوں ہمراہداری کنگا ایں ساجد نور کہ آئی ءَ گوستگیں روچ ہم گوادر ءِ تر ءُ تاب کتا ءُ آئی ءَ مختلفیں معاملہ ایشوزانی سرا آ گوں استیں ہور ءُ ہاراں ہمگرنچ انت تو آ رپورٹ کتگاں، تو آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ساجد۔ وعلیکم السلام۔ ساجد، تئی باز منتوار ایں تو وت کشت مراگش ءَ ہوار بوتیں، چونکہ تو گوادر ءَ ما گندیں کہ استیں ہور ءُ ہارانی سبب ءَ مختلفیں اینگلاں ایشوزانی سرا رپورٹنگ کتا، ماہیگیر بہ باں یا گوادر ءِ تہی صورتحال بہ بی، خاص طور پر تاجرانی ءِ ملا فاضل چوک کہ یک مشہوریں بیپاری بنجلے، اودا دکان انگتا آپ اوشتاتا۔ ءُ ہمے وڑا ما گندیں کہ کمکی کارانی حوالہ ءَ تو اے حوالہ ءَ تو ہم رپورٹ کتا۔ تو بنیادی طور ءَ اے وھد ءَ موجودہ صورتحال ءِ تازہ ترین صورتحال گوادر ءَ چی، آیا چیزے پیشرفت بوتا، آپ کشگ بوتگاں یا انگتا مہلوک کہ استیں آنی جنجال ہما وڑا آں کہ چیزے روچا پیسر بوتگاں؟ منتوار الطاف۔ الطاف، ایشی کہ گوادر ءَ یا آئی ءِ کر ءُ کش ءَ بوتگیں ہور ءَ مرچی بازیں روچے گوستہ۔ گوستگیں ماہ فروری ءِ 27 تاریخ ءَ بوتگیں ہور ءَ مروچی 20 روچ بوگا انت۔ گوادر ءِ مردمانی بحالی ءِ کار یا کہ آیانی میتگانی تہا، آیانی لوگانی تہا جم بوتگیں آپ ءِ در کنگ ءِ کار مروچی رمضان ءِ چارمی روچ ءَ ہم آ وڑ ءَ سرجم نہ بوتہ کہ بوگی ات۔ گوادر ءِ میتگ، تانہ وارڈ، ٹی ٹی سی کالونی، سورگ دل، شمبے سمائل یا سہرابی وارڈ، دگہ انچیں بازیں میتگ ہستاں۔ آودا انگت ہور ءِ آپ در کنگ، سرجم ءَ در کنگ نہ بوتہ، انگت ءَ ہور ءِ آپ آودا لوگانی توکا جم ایں۔ جی ڈی اے بہ بیت یا کہ ضلعی انتظامیہ یا کہ میونسپل کمیٹی، گندگ ءَ و ہمے کیت کہ آ کار کنگ ءَ انت، بلے آ زیادہ ہما جاگہاں آپ در کنگ ءَ گوں مشغول انت کہ آ سر ظاہر آیاں، سرفیس آیاں، بزاں آ اوپن ایریا آیاں کہ ہر کسی چم ءَ کایاں یا ہما میتگانی استیں، ہما جاگہانی آپ ءَ در کنگ ءَ آیاں۔ باقی اولڈ سٹی ءِ ہما میتگ کہ کسی چماں نہ یا سوشل میڈیا ءَ نہ آیاں، آودا جاور حال گہتر نہ بوتگ، انگت ءَ ہما وڑ ءَ۔ ایشی ءَ ابید ہم ما ادا دگہ حالے شمارا دیگ لوٹاں کہ گوادر ءِ مہلوک ءَ نوں دگہ نوکیں جنجالے ءَ مان رپتگ۔ آ ایشیں کہ بازیں میتگ انچیں ہستیں، اودے مردمانی گوشگ انت کہ آ سہب ءِ سرا وتی آپ ءَ کشاں تاں دومی روچ بی آ ہمے گنداں کہ پدا اودا آپ جم بوتہ۔ یعنی اے یک مزنیں ایشو یے اودا گوادر ءِ مردمانی گوما پیش آیگ ءَ یا مردم آئی ءِ دیمپانی بوگ ءَ کہ مستقبل ءَ اے پہ گوادر ءِ کنسٹرکشن یا کہ آئی ءِ دیمرئی ءِ واستہ مزنیں جنجالے بوت کنت۔ جی الطاف۔ تو ساجد، ہمے آپ کہ انچو کہ مردم آپاں کشاں پدا کاہاں اوشتاں، اے آپ کجا چہ کایاں؟ آیا ہما آپاں کہ ہستیں ڈی واٹر کناں یا چیزے علاقہانی پدا ہمے علاقہ دیم دیگ باں؟ چے وجہ ایں؟ مہلوک ءِ چے گوشگ ایں کہ آپ وھدے کشاں پدا دومی روچ آپ اودا جم بوگا ایں؟ الطاف، اے تکا بازیں ہما زانتکاریں مردماں آیانی گوشگ ہمیش انت کہ گوادر ءَ ہما زیر زمین کہ آپ ءِ سطح ایں، آ برز اتکا، آئی ءِ سوب ءَ چہ ہستیں اے کار بئیگ ءَ انت۔ بلے دومی نیمگ ءَ ما ہمے چاریں کہ گوادر شہر انوں چپ و چاگرد ء آپ ء تہا ایں، یعنی ہر میتگ ء ہر جاگہ کہ تو سر بکشے اود ء بچارے آنگو چپ و چاگرد ء آپ جمیں، آپ اوشتاتہ۔ و باز مردمے گوشگ ہمیش انت کہ اے ہمے آپاں پدا استیں، اود ء کہ مردم اے آپاں کشاں پدا دومی نیما زمین ء چیر ء کہ ہما سطح استیں، ہما لائن استیں، ہما لائنانی ذریعہ پدا اے نیما آپ سرکشاں درکایاں۔ اے جیڑہ تا روچ مروچی گوادر ء باز میتگاں، باز لوگاں گوں مردمانی گوما اے جیڑہ بوگا انت۔ تو دومی نیمگ ء ما ہمے گندیں کہ حال ہمیش انت کہ ہما دگ کہ استاں، روڈ کہ استاں، آ پروشگ بوگا یا نکاسی آپ یا سیوریج لائن ء جوڑ کنگ ء نام ء، تو چرشی ء مھلوک ء بازیں جنجال پیش آگا انت۔ تو اے بابت ء چی اپڈیٹس انت؟ البتہ بچہ ایشی کہ گوادر ء کہ ہمے ہور بوتگا، ہر جگہ کہ ہور ء آپ جمع بوتگا، آئی ء در کنگ ء ہاترا میونسپل کمیٹی یا کہ جی ڈی اے بہ بی، اے سرجمیں ادارہ کہ ہستاں، آیاں گوادر ء ہرچی روڈے کہ آ پیش ء میونسپل کمیٹی ء جوڑ کتا یا کہ بی اینڈ آر ء جوڑ کتا یا کہ جی ڈی اے جند ء جوڑ کتگاں، اے سرجمیں دگ کروڑوں کلداراں چہ جوڑ کنگ بوتگاں، آیانی سرا کروڑوں کلدار ہرچ کنگ بوتا۔ سیوریج ء نظام ء نہ بوگ ء سبب ء ہمے کہ ہور بوتا، اے ہور ء آپ ء در کنگ ء ہاترا اے سجویں سرجمیں دگ ایشاں پرشت ء پروش ء آماچ کتگاں۔ انچیں دگ استیں کہ آ سالے پیسر جوڑ کنگ بوتگاں، بلے انوں آ ہم پروشگ بوتگاں۔ نوں جی ڈی اے اے وڑیں گوچلیں کاراں گوں مردم ء سر پر نہ بوگا انت۔ گوادر ء سیوریج سسٹم انچو ناکارہ جوڑ کنگ بوتگ کہ اودا ہور ء آپ ء در کنگ ء ہچ گنجائش پش نہ کپتگ۔ کروڑوں کلداراں چہ جوڑ بوتگیں روڈ پروشگ بوتگاں۔ روڈانی پروشگ ء چہ مخلوق جنجالاں و بازیں جاگہ انچیں استیں کہ مردم اودا پیدل سفر ہم کت نہ کناں۔ اے بلاہیں جنجالے انوں گوادر ء مردمانی گوما، گوادر ء مہلوک دیمپانی کنگا یاں۔ جی الطاف۔ تو سائیں دومی نیمگ انچو کہ جی ڈی اے تو گپا انچو کہ شما اود شتگ ء وزٹ کتا تو جی ڈی اے انچو کہ افسران کہ استاں یا یہ اہلکار آ وتی موقف ء تو نہ دیاں۔ بنیادی طور ء مھلوک ء چے گوشگ انچو کہ آ ہمک ہورا ما گندیں کہ ملا فاضل چوک کہ استیں اودا آپ جم بی، و تو مزنیں طوفانے بوتا، مزنیں کساسے ء جمع بوتا، تو آیا اگاں جی ڈی اے نیک نیتی ء گوں کار بکاں تو ملا فاضل یا آئی ء کش و گوراں کہ مزنیں پیمانہ ء کساسے ء آپ جم بی، تو ایشی ء انچیں سیوریج لائنے یا نکاسی آب ء سسٹمے جوڑ کت کن کہ چرشی ء چہ اے آپ نہ اوشتی؟ تو مھلوک ء چے گوشگ ایں حوالہ اودے؟ بچا اے تکا ما وہدے کہ گوادر ء مردماں گوں حال احوال کتگ ء اودے دکانداراں گوں یا اودے لس مہلوکاں گوں، دریا ورداں گوں، ماہیگیراں گوں، تا آ جی ڈی اے اے پلاننگانی سرا سک زار اتاں۔ آیانی گوشگ ہمیش کہ ہمے گوادر بوتا، یعنی لہتیں سال پیسر ہمدا کہ ہمے گلگ ء یا ہمے ملا فاضل چوک ء آپ جم کہ بوتا، آ پہ آسانی ء ارزانی ء گوں در اتک ء شتا۔ حالانکہ آ وھد ء میونسپل کمیٹی ء ہما کوہنیں نظام بوتا سیوریج ء، بلے گوادر ء یعنی اے بنجل کہ ہرچی استاں، کاروباری ء میتگ استاں، آودا اے کساس ء آپ موجود نہ بوتا کہ مروچی یعنی جی ڈی اے ہمے سیوریج لائنانی سرا کار کنگ ء چہ رند ہم بوگ ء انت۔ ما اے تک ء گوادر ء بازیں مردم ء گوں حال احوال کتا، آیانی گوشگ ہمیش انت کہ جی ڈی اے کہ ہما انجینئرنگ است، ہما انجینئر استاں، آ آیانی گوما گلگ کنگ ء اتاں کہ آ استیں ہاسیں رنگے ء اے کارانی سرا توجہ نہ دئیگ ء آں۔ او انچو پہ دیم وہدے کہ کار بندات کنگ بی ہمے علاقہ ء، ہمے میتگ ء یا کہ ملا فاضل ء چوک ء ما مثال ء بزوریں، آ اودے دکاندارانی گوشگ ہمیش ء کہ ما باز رند اتکگیں گوں ہمے جی ڈی اے ہمے اگدہ داراں یا واکداراں گوں کہ آیانی تہ انجینئر اوں ہوار بوتگاں۔ ما آیانا گوشتگ کہ شما اے پلاننگ ء تحت ء کار کنگ ء ادا چہ آپ در نئے، بلے آودا دیم ء مارا استیں چشیں ہاسیں جواب نہ دات آیاں، بلے وتی دل ء کتا، وتی من ء اے سرجمیں کار کتگاں۔ جی۔ تو ساجد انچو کہ ما گندیں کہ اگاں یک جاگہے تو آپ دو ہفتگ ء بوشتی تو ظاہریں آپ لیگار بیت تو اودا سنٹی کت یا مگس کہ استیں ہمے وڑیں چیز ودی بنت تو آ مختلفیں بیماریانی سبب جوڑ بنت، چونکہ گوادر ء ہور واراں کساس دو ہفتگ ء گیش گوستہ تو بازیں علاقہ انچو کہ مروچی ہم تو رپورٹ کتہ تو اودا آپ اوشتاتہ، سل و لیگاریں آپ انت تو رپورٹ ہمیش انت کہ مختلفیں وبائی امراض کہ استاں تو کہ ملیریا یا ڈینگی آ شنگ بوگا اور چرشی سببا بازیں مردمے متاثر انت۔ تو اے حوالہ ء چے اقدامات کنگ بوگا انت، خاص طور پر میونسپل کمیٹی یا محکمہ صحت گوادر ء نیمگا؟ بچار الطاف، اے بوتگ کہ ہورا پد گوادر شہر ء تہا ہمینکس آپ کہ جمع بوتگ، سیوریج لائن ء نظام نہ بوگ ء سبب ء ہما جاگہ، ہما کسکسانی زمین ء چنڈ کہ ہالی بوتگاں، اے سرجمیں آپ کشگ و ہمانگو برگ، یعنی کڈ جنگ بوتگ۔ بازیں جاگہ من چی دیستہ اودا جی ڈی اے یا میونسپل کمیٹی ء ہما ہرچی کہ ملازم مردم بوتگاں، آیاں اودا گپتہ کڈ جتہ، ہمے میتگانی تہ ء یا ہمے بازار ء تہ ء آپ برتہ ہمودا جم کتہ، ہمانگو یلہ داتہ۔ نوں اودا اشیں کہ مروچی گپڑی روچ ء آپاں گوستا، آپ نوں اودا گٹر جوڑ بوتگاں، گٹر ء دروشم ء اودا یعنی آپ جوڑ بوتگاں۔ چرائی ء چہ گوادر ء شہر ء تہا یعنی مچھر ء یا پشگ ء استیں کساس ودتا۔ نوں آئی ء وجہ ء چہ استیں ڈینگی بی یا ملیریا بی یا دگہ نادراہیاں آیانی سرکشگ ء گمان کنگ بوہگا انت کہ اے آپ ء چہ اے وڑیں نادراہی سرکشی۔ و دومی نیمگ ء اگاں ما بچاریں انچو کہ تو جست کنگا ات کہ میونسپل کمیٹی بہ بی یا محکمہ صحت یا کہ ملیریا کنٹرول ڈپارٹمنٹ بہ بی، آیانی نیمگ ء چہ اے وڑیں ہچ رنگیں گامگیج گندگ ء پیداک نیایگا انت مارا۔ یعنی نا کہ اودا اسپرے کنگ بیگ ء و نا کہ استیں ہمے آپ کہ گٹر جوڑ بوتا، آئی ء را استیں بار دیگ ء یعنی کوشش کنگ بوگ ء۔ اودا ہچ وڑیں چیز مئے دیما مارا گندگ ء پیداک نہ انت۔ جی الطاف۔ تو دومی انچو کہ ما گندگ ء کہ بازیں علاقہاں ورگی آپ کہ استیں، اودا شدید بحران انت، آ وڑیں ہچ وڑیں اقدامات کنگ بوگ۔ تو اے حوالہ پی ایچ ای یا ضلعی انتظامیہ آنی چے گوشگ انت کہ مہلوک ء آپ ء سپلائی کہ استیں، چیا متاثریں، آیا ہور بوتا و دومی نیمگا ما گندیں کہ ہور بی و چرشی ء پد آپ لیگار بی، تو اے حوالہ انتظامیہ یا مہلوک است چے گوشگ انت کہ آ چے وڑا اے بحران ء دیمپانی کنگ کپگا انت آپ ء تنگی ء؟ آپ ء تنگی چوناہا گوادر شہر اناں بلکہ پسنی ء تہا ہوں آپ ء تنگی بوتا، انچو کہ ہفتگے پیسر پسنی ء مردماں ہمے آپ ء تنگی ء سبب ء مکران کوسٹل ہائی وے پسنی زیرو پوائنٹ ہوں دگ بند کتگ ء۔ آئی ء ابید جیونی ء ہوں آپ ء انوں بلائیں بحرانے کپتگ۔ گوستگیں روچ ء اودا جیونی ء کہ ہرچی کونسلر اتاں، آیاں چیئرمین ء سروکی ء یک شوربندی چشیں دیوانے ہم کتگ ء ما دیستگ ء سوشل میڈیا ء تہا۔ نوں گوادر ء ہم جاورحال ہمے وڑیں، مثلاً نوں گوادر ء تہا ورگی آپ ء جیڑہ ہوں استیں، مثلاً شمبے سمائل وارڈ ایں، فقیر کالونی ایں، نیاباد ایں یا بخشی کالونی ایں، اے ہرچی کہ میتگ استاں، ادا ورگی آپ ء باز تنگی ایں۔ اودا ورگی آپ، یعنی آپ انگت ء سپلائی کنگ نہ بوتہ۔ لہتیں جاگہ انچیں استیں کہ اودا ہما مین سپلائی ء کہ پائپ لائن بوتگاں، آ ہور ء آپ ء برتگاں۔ زی انچو ما دیستگ ء کہ استیں آ پدی زر انچو اور ہمے لائن بچائینگ ء اتاں، اودا آئی ء کار ء کنگ ء اتاں۔ یعنی سرجمیں ایریان توکا آپ ء تنگی استیں۔ تو دریاورد کہ استاں، چونکہ ماہیگیرانی حوالہ تو رپورٹ کتگا، تو بنیادی طور ماہیگیرانی گوشگ ہمیشہ کہ مئے انجن کہ استاں آپ ء دریا ء توکا کپتگاں، تو اما میری ٹائم سیکورٹی یا محکمہ فشریز ء رابطہ کتا، آ مارا ہچ وڑیں ریسپانس نہ داتا۔ تو ماہیگیرانی ہما نقصانات کہ استاں، آہانی ازالہ کنگ ء حوالہ ما گندیں کہ وزیر اعلیٰ صاحب ہم چیزی کروڑ ء اعلان کتا۔ تو اے وھدا ماہیگیرانی چی صورتحال ایں؟ آیا چیزے آناں امداد یا کمک رستا، آنی انجن کشگ بوتگاں یا ہما وڑیں جاورانی دیمپاناں؟ اچھا، وزیر اعظم پاکستان وہدے کہ ہورا چہ پد گوادر ء تہا اتکگ ات، آئی ء ہمے اعلان کت کہ ادے ماہیگیراناں یا لس مہلوکاناں ہرچ رنگے کہ تاوان بوتا ہور ء وجہ ء چہ، اے سیلابی دروشم ہورا کہ کتگ آئی ء سبب ء چہ ما آیانی ازالہ کنیں۔ تو آئی ء ہمے گوشتگ کہ ماہیگیراناں ہم اگاں کسے ماہیگیر ء یکدارے چیزے پرشت و پروش بوتا یا آیانی ماہور شتگاں، تاں آیانی ہوں استیں، آیانی بھی ازالہ کنگ بی۔ بلے بیا کہ ایشیں کہ انچو ما پیسرا ہوں شتگ اتیں، ہما وش نیوز ء اودا ماہیگیراں گوں حال احوال کتگ ء اے رپورٹ ہم دیما اتکگ۔ بلے اودے ماہیگیرانی گوشگ ایش کہ ما، مئے انجن انگت ء ہما روچ ء کہ آپ ء برتگاں، دریا ء تہا کپتگاں، آ انگت ء تک ء ریسکیو کنگ نہ بوتگاں۔ نوں ساعتے ء پیسر ما گوادر ء لہتیں ماہیگیرانی گوما حال احوال کنگ ء اتاں، آ ہمے گوشگ ء اتاں کہ انگت ہچ ڈپارٹمنٹ یا کہ آیانی مردم انگت ء آیانی گورا، آیانی کرا نیاتکگاں و نیکہ آیانی نقصان ء بابت ء چار و ٹپاس کنگ بوتگ۔ جی۔ باز باز منتواریں ساجد نور، تو اتکش مراگش ء ہوار بوتے۔ مڑدار چاروکاں، گوادر ء جو مارا تفصیلاتاں آگاہ کنگا ساجد نور کہ گوستگیں چیزے روچ ء پیسر طوفانی ہور و ترندیں گواتانی کشگ ء سبب ء ماہیگیراں نقصان بوتا و ہمے وڑا گوادر شہر ء اے وھدا ہما لیگاریں آپ کہ استیں اوشتاتا و چرشی ء سبب ء جتائیں دمگاں ما گندیں کہ بیماری شنگ بوانی، آئی توکا ڈینگی، ملیریا ء دگہ نادراہی ہوار ء۔ تو ہمے وڑا ہور بوتا، ہور ء پد لامحالہ آپ ء تنگی کہ استیں ودی بی، ساپیں آپ مھلوک ء واستہ یک مزنیں جنجالے جوڑ بی۔ اے وھدا آپ ء بحران ء سبب ء مھلوک بازیں جنجالانی دیمپانی۔ وزیر اعظم پاکستان، بلوچستان ء وزیر اعلیٰ آں تر و تاب کتا، چیزے اعلانات کتا، آفت زدہ قرار دیگ بوتا گوادر، ڈسٹرکٹ گوادر، بلے ایشی ء باوجود ما گندیں کہ ہما فلاحی کار کہ استاں یا کمکی کار یا مھلوک ء ریلیف دیگ ء حوالہ انگت ء مھلوک آ وڑیں رنگے ء ریلیف دیگ نہ بوتگ کہ آ مطمئن بہ بی۔ و دومی نیمگ ء ما گندیں کہ گوادر ء یک رندے پدا جی ڈی اے کہ استیں، چونکہ گوشگ ہمے بوگ ء انت کہ آئی ء بدترین کرپشن ء سبب ء آئی درستیں صورتحال ودی بوتا، خراب یا ناقص پلاننگ ء سبب ءَ مروچی گوادر شہر کہ استیں سرجما آپ ءِ توکا ایں، مختلفیں بیماری شنگاں۔ تو اے وھدا جی ڈی اے یک رندے پدا دگاں پروشگا ایں، نکاسی ءِ آب ءِ یا سیوریج لائن سسٹم ءِ جوڑ کنگ ءِ حوالہ ءَ، چرشی سبب ءَ مھلوک ءَ گیش جنجال پیش آگا ایں و پدا ہما آپ کہ استاں سیوریج لائن ءِ یا مھلوک ءِ لوگانی توکا پترگا آں، مھلوک آپ ءَ کشی و دومی روچا کہ استے پدا آنی لوگ آپ ءَ پدا پر بوگا آں۔ مڑادار چاروکاں، ہمے دانکاں گوں مراگش ءِ وھد پاس ہلاس بوتگ۔ من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔